حلالی پیو دی اولاد کݙہیں حرامی نہیں تھی سڳدی۔ یقین کرو، اے میرا تجربہ ہے زندگی دا۔ جیڑھا پیو ماء اپݨی اولاد کوں رزق حلال کھوائس، یقین کر، او نیک بݨسی، کݙہیں حرامی نہ تھیسی۔ تے اے میرا سوہݨا، تیں خیال کرنے کہ جیڑھے گھر دے وچ توں رزق کھاویں، جئیں گھر اچوں، اگر کہیں گھر اچ پڄ ڳئیں، اوں گھر دا رزق کھادئی، اوندا نمک کھادئی، نمک حلال کریں، نمک حرامی نہ بݨیں۔ میں جیڑھی اڄ ڳالھ تیرے نال شیئر کریندا پیاں، اڄ میں جیڑھا تیکوں واقعہ سݨیندا پیاں، یقین کر توں سݨسیں حیران پریشان۔ پراݨے وقتاں دی ڳالھ ہے کہ حرامی چور وی ہونن تے حلالی چور وی ہونن۔ ہݨ توں آکھسیں، اعظم بھائی اڄ پتہ نہیں کیڑھی ڳالھ سݨیندا پئے، بھلا چور وی کݙہیں حلالی ہوون؟ جی میرا سوہݨا، چور حلالی ہونن۔ اے اڄ توں ڳالھ سݨسیں تے اڄ ول ڳالھ دا مل پیسیں، یقین کر۔ پراݨے وقتاں دی ڳالھ ہے کہ چور چوری کرݨ ڳئے۔ پہلے اوں گھر دی تک لئیونے کئی عرصہ، کیڑھے ویلے سمدن، کیڑھے ویلے اٹھدن، کیڑھے ویلے ٻاہندن، کیڑھے ویلے ٻاہروں سمدن، پوری ٹیروکیشن چا تے اوں گھر the plan بݨا تے۔ پہلے وقتاں اچ کمرے کائنا ہوندے ہن، اے لش پش، اے لنٹر لنٹر کشا کائنا ہوندے ہن۔ اڄ وی ونڄو ساݙے روہی چولستان دے وچ، صدقے ونڄاں، او سالھیں، او پراݨے گریڑے، او چھپر، سارا نظام اونویں ہے۔ ٻہوں پیارا ماحول ہوندے۔ اچھا، چور مارکا رات دا پڄ ڳئے اوں گھر دے وچ چوری کرݨ۔ جیڑھے ویلے ڳئے نا چوری کرݨ، اے وی تہاکوں ݙسائی ونڄاں کہ ہوں ویلے اشیائے خورد نوش، اے کچن تے اے الماریاں تے اے شلفاں شلفاں اے کائنا ہوندیاں ہن۔ ہوں ویلے مٹورے ہوندے ہن تے صدقے ونڄاں، کنیاں ہوندیاں ہن، دیگڑیاں، اے وی اڄ کل آئن، اے سارا کجھ مٹی دے برتن ہوندے ہن۔ تاں جیڑھے ویلے چور چوری کرݨ آئے تاں آہستہ آہستہ ہولے ہولے ہتھ ودے مرینن۔ یقین کرو، بڑی پیاری سٹوری ہے، تاں بڑا سبق ملدے ایں سٹوری دے وچوں۔ جیڑھے ویلے چوراں ہتھ مارݨ شروع کیتا، تاں ہک چور دا ہتھ لڳا، جیویں ہک اٹے نما کئی چیز ہوندی ہے، کولی کولی تے نرم نرم، او چور ہتھ مار تے تے ول چیک کیتوس۔ جیڑھے چیک کیتوس تاں او چور کھڑ ڳیا۔ سارے چوراں کوں کٹھا کیتوس۔ چور جیڑھے کٹھے تھی ڳئے، انہاں ناراضگی دا اظہار کیتا۔ انہاں آکھیا، تیرے دماغ خراب ہے، آپاں اے شادی والے گھر آئے ودے ہیں، او چوری کرݨ آئے ہیں، نامرادا چوری کروں تے بس تلکوں ہی، توں اے نہ ہووے مارکے ہوری آ ونڄن تے ول ساݙی درگت بݨاون۔ ڳالھ کوں سمجھ ڳئے وے؟ تاں اوں چور نے آکھیا، بس مارکا ہݨ چوری نہیں کرنی۔ او حیران تھئے، پریشان تھئے، ہولے ہولے کناں اچ ول کھسر پھسر کیتونے۔ وے آکھے، ایکوں سمجھا، پاگل ہے، ایندا دماغ سٹھیا تھی ڳئے۔ اے کیا کہیں بلاں دا ماریا ہے؟ اے مردے مرویندے سٹھیا ڳئے، کیا مسئلہ ہے ایکوں؟ ایندی طبیعت چیک کرو۔ چوری والے گھر اچ آئے ودے تے آہدے چوری نہ کرو۔ ایݙا ہووے ہا تاں گھر ٻیٹھا رہے ہا، ہݨ چوری کیوں نہ کروں؟ ہݨ تاں بالکل مݙی دے اتے آ ڳئے۔ اوں آکھیا، میں آکھ ݙتے مارکا چوری نہیں کرنی، بس چوری نہیں کرنی۔ انہاں آکھیا، بھئی کیا وجہ ہے، ساکوں ݙس، مردئیں پوری نہیں، کہیں بلاں دا ماریں، کوئی وجہ ہی تاں ݙس، چوری نہیں کرنی آکھے۔ اوں آکھے، مارکا میں چوری کرݨ آیاں، چوری کرݨ دے ارادے نال آیاں، بس میں جیڑھے ہتھ مارے نا، تے میں او جیڑھے چکھم، جوں ہی چکھم، اڳوں تاں نمک ہا، تے میں نمک حرامی نمی کر سڳدا، نمک ہݨ انہاں دا حلال کریساں۔ انہاں آکھے، گھنو سئیں، اے وݙا آ ڳئے سئیں، ہݨ اے نمک حلال کریسی، ݙس بھئی کیا کروں؟ اوں آکھے، چوری نہیں کرنی، ایں گھر دا میں نمک کھا گھداں، نمک چا گھدم، ہݨ اتھوں ڄلو۔ لڳے ڳئے، چور وی چور ہن، چور اعلیٰ ہن۔ صدقے ونڄاں، اے ہن او چور، سلوٹ ہے انہاں چوراں کوں۔ ہݨ تساں حیران تھیسو کہ یار، بھلا چوراں کوں وی سلوٹ؟ جی جناب، چوراں کوں سلوٹ ہے۔ او چور ہن جیڑھے نمک حلال کریندے ہن۔ تے صدقے ونڄاں، اے چور ہن، اوئے ہوئے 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 ہوئے، جیڑھے ملک کوں انہاں لٹے کھادے، صدقے ونڄاں، ہی ملک نے انہاں چوراں کوں پہچان ݙتی ہے۔ ڳالھ کوں سمجھ ڳئے وے؟ یعنی کہ جیڑھے تھاں دے وچ اے کھانن، اے چور، اے ہوں تھاں دے وچ چھید کرینن۔ ڳالھ کوں سمجھ ڳئے وے؟ صدقے ونڄاں، شالا مولا پناہ ݙیوے انہاں چوراں کنوں، لٹیریاں کنوں۔ اچھا، صدقے ونڄاں، انہاں کنوں وݙے چور تاں او ہن جیڑھے ڄاݨ ٻجھ کے، یعنی کہ انہاں کوں مسلط کیتے نے، انہاں دے اتے کرپشن دے کیس، سارے کیس، صدقے ونڄاں، حیران پریشان کہ انہاں چوراں کنوں او چور وݙے کہ جنہاں، یعنی کہ ڄاݨ کے ساݙے کوں غریب ملک کوں، یعنی کہ غریب عوام دے اتے اڄ تساں ݙیکھ گھنو کہ ہر بندہ اے تلی دے اتے بل چئی ودے تے اپݨا دل چئی ودے، او مردے پوریندے، او آہدے میں ہݨ کراں تے کراں کیا؟ بھرا بھرا آپت اچ مردے پن، تہاݙے سامݨے ویڈیو وائرل ہن۔ تے صدقے ونڄاں، ہر بندہ پریشان ہے کہ یار ہݨ تھیسی تے تھیسی کیا؟ یعنی کہ انہاں چوراں کنوں پناہ ݙیوے اللہ پاک، اوہے چور صحیح ہن جیڑھے اپݨا نمک حلال کریندے ہن۔ اللہ پاک سلامت رکھے، ہسدا وسدا تے پھلاں دی شکل مہکدا ہویا رکھے۔ سٹوری کیویں لڳی ہے، تساں اپݨی آرا کمنٹ اچ لازمی ݙیوݨے۔ والدین دی خدمت کریسو، ہمسایاں دا رکھسو خاص خیال، تے اللہ نگہبان۔